نی ما وتی یک دیرگیں سنگتے مرچاں شعر و شاعری ءَ سستہ، گیشتر نثر نبشتہ کاں، گوں شمئے چاپاں واجہ چندن ساچ۔ یک رجانکے واناں پیسرا۔ ہو۔ شناسی کارڈ۔ اے محمود درویش ءِ شعرے۔ نویس کہ من عربے آں۔ نویس کہ من عربے آں، منی شناسی کارڈ ءِ نمبر ایں 5000۔ منی ہشت چکاں و نہمی ہمے گرماگ ءَ رند پیدا بی۔ اے ہم پہ تو نہ وشیں گپے؟ نبیس، من عربے آں۔ سنگانی چاتا گوں ہمکارا کار کناں۔ چہ کوہا گاڑوکیں سنگاں کشاں پہ وتی ہشتیں چکاں۔ گد، کتاب و نان پہ عذابی شوہازاں و کاراں۔ من پنڈگا تئی در ءِ دپا ہچبر نیتکگاں۔ نا تئی پیشگاہا من وتا کم شرپ کناں۔ من چوشیں سرجہلے نیاں۔ ترا اے گپ وش نہ بی؟ نبیس، من عربے آں۔ یک و تہنائیں نامے آں، بے پناما۔ من انچیں ملکے ءَ نندوکاں کہ اودا ہر چیزا گوں کینگے سرگردانیں۔ من وتی سگ و اوپار ءِ دامن داشتہ۔ منی روتگ زمین ءِ جہلانکی ءَ پیوستاں۔ منی روتگ زمین ءِ جہلانکی ءَ پیوستاں۔ اے چہ ہما وہدا کہ آ وہد و زمانگا نام و نشان نہ بوتہ۔ چہ کرناں بنداتا پیش، چہ کرنانی بنداتا پیش، اے پل، اے زیتون ءِ درچک دراہ رندیاں۔ اے ورودیں ہدائی کاہ ہم رندیگاں۔ منی پت دہکانکارانی اوبادگ چہ تئی میر و مہتران نہ ایں و منی پیرک ہم دہکانکارے بوتگ، نہ ذات و زریاتے داریت۔ منا چہ کتاباں پیش روچے درآیگا، منا چہ کتاباں پیش چہ رودرتکا درآؤکیں روچا زندے مانا سرپد کو۔ منی لوگ قرض بندے، چو گوشئے چوکیدارے ءِ کڈک۔ اشکت کہ من کیاں؟ منی چاگردی بستارا تو دلجم بوتے؟ من تہنا یک نامے آں۔ اے ناما نہ پنامے ہست، نہ گوں بیہ و بنیاتے ءَ بندوکیں۔ نبیس کہ من عربے آں، منی مودانی رنگ چو اشکرا، منی مودانی رنگ چو اشکرا روکیں، منی چم ناسیاں، منی پجار چی ایں؟ چی انت نشان؟ سر ءِ دزمال کہ آئی سرا اقالے، منی دست چو سنگا ڈڈ انت، جر جراں۔ نازرک دستے، نازرک دستے، اگاں منی دستاں دست بجاں، گرنچ انتے۔ نبیس۔ منی ڈس و نشان، تو جست ئے کہ منی ڈس و نشان دور پراموش بوتگیں میتگے کہ آئی ءِ نام ءَ ہم کس نہ زان، دمک و درے ہم بے نام آں۔ اودا تہنا مردم کوہاں سنگ کشاں یا پہ ڈگاراں، یا من ڈگاراں کار کناں۔ اے ہم بگوش پہ تو دلگرانی ءِ گپے؟ نبیس کہ من عربے آں۔ منی جدی ہنگورانی ول و نیوگ، ہما زمین کہ من گوں چکاں کشت، دراہ تو پہ زور برتاں۔ تو پہ منا، پہ منی چکاں ہچ نہ اشتہ، بیدے کوہ ءِ گاڑوکیں سنگاں۔ مردم گپایاں کہ تئی سرکار ءِ چم ایشاں ہم سکاں۔ انچوشیں؟ ہو اگاں، گڑا دیم دپتر ءِ اولی تاک دیما برز برزا نبیس کہ منا گوں انساناں ہچ وڑیں کست و کینگ نیست۔ من دگرانی مالاں، دگرانی مالاں بوراں، چوشیں بے بن و بیہے نیاں۔ گندئے من انگت شد مرک بوتاں، گڑا وتی سرا ارشکاریں زوراکانی جان ءِ گوشتاں ہامگا جایان و وراں۔ پمشکا گوشاں، بترس چہ منی شدا و توبہ چہ منی زہرگا۔ اے محمود درویش ءِ لچہ یا کہ محمود درویش ءِ لچہ ءَ پد گوں چونہ من شعر وانگی نیا، کامران ءَ زور کتگ کہ شعرے بوان، گڑا یکے من وتی پسند ءَ ونت و یکے کامران ءِ گوشگ ءَ واناں۔ وہدا مارا بازیں چیزے ناما بوتا، ملک و میرات، لوگ و کلات، وش زیدیں ہنکینے، کوہے گوں سیاہیں ڈناں، وشیں آپانی چمگ، سبزیں زر گوں بوجیاں، نوں ہچی نے۔ وہدا بازیں چیزے گوں وت برت، سبزیں زر، وشیں آپانی چمگ، کوہ گوں سیاہیں ڈناں شت، ملک و میراتانی نام و نشانے گواہ نکاں۔ لوگ و کلات گواتا کم کما برت و بار داتاں۔ آ وش زیدیں ہنکین ءِ مردم یک پہ یکا رپت و شتاں۔ کندیلانی دیما نندگ، بچکندگ، کسہ کارانی دیوان۔ وہدا وہدے پیشانی چونیں بدرنگیں رنگے دات۔ یکیں پاسا کرن درتکن چہ آدینکاں۔ من اچ وت دور یک و تہنا در ملکاں ورنائی ءِ وشیں نوبت گوازینتاں۔ عیش و نوشانی روچ من پارکاں گوں مہنازاں دست مان دست چونیں چونیں پاس جتاں۔ امبازانی گرمیں واب جاہاں ملک و مردم یکے ہوں یات نیاتک۔ یات نیاتکاں کوہنیں یات، بیگاہ دریا لیب تیاب، یات نیاتکاں ادیرا، نوں من ہستاں بے ہست۔ چاراں دنز و مجانی بے اندامیں شہرا، کل درآمد، کلیں مردم، کلیں موسم بے مانا، بے وابی ایں، بے وابی ہوں بے مانا ایں۔ وہدا ہرچی گوں وت برت، بس یک و تہنا چہ ہستاں بے ہست۔ من گوں بے مانائیں وارشتاں اچ وت دور درآمد ڈیہے پش۔